درسا بری ما بر شیطا کرنا برین جبرین دو جای بريكا تاقي کرنا نمونه دوی ما بر هاو بدا ما بر نوكا امي نمونه ياسيه بن برا خب دوی نمونه بسيارة داد بيجب اكس دو جاي جيبچن حفت اكس جيبچن سه شيكار بكا اف كيش رقم شيكار بكا بريكا تاقي کرنه بوچي چونكه شوي گشتيه يا بري دو جاي اف ركا بس بريكا تاقي کرنه تو شيكار بكي وبرا خب ده في بري هكا رادي اكي دو جاي بد رادي دو اكس توان اك بد رادي سي بي اكس اف بريكا تاقي کرنه ام شيكار بكا شيكار بكا اكس دو جاي جبچن حف اكس جبچن سه اما علوكا كواني باكن يا دوي اما چكن اما هما كنا كواني دا ام بيجن موجب لقدان سالب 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 لقدان سالب موجب باشي اما اكسي بكن رخا كدا رادي اكي رادي سيه براخب دا رادي سيه شكي واتيا رادي سيه ام ريكا لقداني ام بيجنا سه لقداني اك يان سه لقداني ده يان دو لقداني باستا تمام سه لقداني اك سه و سه لقداني ده سه و دو لقداني باستا و باشي برا خود در كواني ده سالب موجب برا خود بيري سالب موجب هماناك اكن يعني همي جبن البيري سالب موجب جبن ایک هر دو جماره امه جربینه که کش که درسته باشه ممکنه کافانه ده یا ایکی دی بیجی سه سالب برای خواب ده راده نیوی چیه سالبه دی سالب دی که همه مازنترین سالب سه کومی ایک دی بتا چند سالب 29 هنچی بینی دیره برای خواب ده سالب 29 راده نیوی درکت نه درسته ام به نامی یادی سالب ده کومی سه یکسان بتا چند سالب هفت کیش درست درکت بوما اوه درکت نفسی را دینیوه مادم نفسی درکت شیکار موه یا درسته برا خود بینو کمی کنته ده الفيري چند دركت بوما كيش كدرسته أبس سه لقدان ده تو جي بي دي دركت سالب حفت اكس راديني بي هذا يدرسته برا خب ده الفيري راديني بي سالبه دي جمارة مازنترين دي كي نك سالب تمام الفيري دي بتا ده والفيري سه صابك ريكك دي جيم صابك كا درس دركت يانا أمي هردو رخا لقدام بكن امجي سالب ده لقدان اك سالب ده اكس و اكس لقدان سه موجب سه اكس چند دركت فيري سالب حف اكس برسفا درست دركت نكم راينان شيكار كن برا سيزده وان برين دو جاي شي طلبكا اكس دو جاي كومي بينج اكس كومي شاش اما عليك كواني بكن شيكار هما كنا كواني ده موجب لقدام موجب لقدام موجب اكس شش اشكيرات يا شش برا خود بره دي بيجي شش لقدان اك و دو لقدان سه باشه موجب كوم بكن دي بيجي شش كومي اك چند دركت هفت و دو کومی سه چند درکت بوما پنج کیش که درسته اوه امه وی دبن دیوری دینی سه دو سیارا دی 11 اکس دو جای کومی هش اکس کومی هفت اکس دو جای کومی هش اکس کومی هفت وریجیک برکا تاقی کرنه امیشی کار کن
هر دو موجبه، موجب لقدام موجب موجب، موجب لقدام موجب موجب، اكس اكس. جماره هفت لقدان اك كوم بکه ویره برای خواه بجی که هفت کومی اک چنده؟ 8 درست بومه درکت دیویری دینی هفت اک بسیار 12 اکس دو جای جیب چن 5 اکس کومی 4 کوانی بکن ویری بجی موجب لقدان سالب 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 لقدام موجب سالب سکه برای خواب ده همه بازم تو همه بکی کافانه دی درست دی لقدان کی همه موجب لقدان سالب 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 لقدان موجب سالب اکس اکس 4 بس 4 لقدان اک 4 لقدان اک سالب سالب وک اکن کم بکن سالب سالب همه وک اکن کم کن برای خواهد بشید 4 سالب 4 سالب اک سالب 5 درست درکت بومه 4 اک بسیار 13 اکس دو جای جیب چند 4 اکس جیب چند 12 چیکار کوانه می بکن موجب لقدان سالب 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 لقدان سالب موجب اکس اکس برای خودم همه کرده کوانه ده بجی موجب لقدان سالب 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 لقدان سالب موجب راد اکی اکس اکس راد سیه 12 همه 12 بکن هم بیجن 12 لقدان اک 3 لقدان 4 و 2 لقدان 6 تمام باشه ویره برای خواب در کوانی سالب موجب نوک ایکن سالب موجب همه جبر نه ایک جربینه تا یا رادی نیوی درست در کبن دیبجی تو رادی نیوی چیه؟ سالبه امی سالب کنه جماره مازنترین سالب 12 کومی ایک سالب 11 او ندرسته بومه درکه یا دی 4 سالب 4 کومی ایک کومی 3 چند درکت بره سالب ایک او جینه درسته سالب 6 کومی 2 درکت بومه سالب 4 کیش بومه درست درکت جمارت 6 2 او یا درسته ویره برای خواب ده راد نیوه چی درکت بومه ویره مانه سالب 4 نفس سالب 4 همای سالبه دی سالب کی جماره مازنترین کیش که 6 دیکنه که هما یا جماره مازنترین سالب و ویره سالب 6 و ویره موجب 2 بسیار 14 اکس دو جای جب چند نه اکس جب چند 36 او جب ریکا تاقی کرنه چکو شوه کشتیه موجب لقدان سالب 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 لقدان سالب موجب اکس اکس نوکل ویری 36 امی بکن شکیراتیه 36 لقدان ایک و 6 لقدان 6 و 4 لقدان 9 برای خواب ده 36 لقدان 1 6 لقدان 6 4 لقدان 9 و 2 لقدان 13 او جی 36 در کفت و که دیجی مهی 3 لقدان چکیش 12 3 لقدان 12 ام ایک جاره بینن باشی برای خواب نکش که یا درسته ویره سالب موجب نوک ایکن امه جیبن سالب موجب جیبن امه ایکی جاره بینن برای خواب در رادینی وی سالبه یعنی سالب امه کنه بو جمعه مازنترین سالب 36 کومی ایک بتا چند سالب 35 او نه درسته درکت بومه با نه درکت رادینی بی لازم سالب نه درکت بچه نیدی سالب 6 کومی 6 چند درکت بومه 0 او جی نه درسته سالب نه کومی 4 چند درکت بومه سالب 5 او جی نه درسته سالب 13
کومی دو سالب 11 او جینا درکت بومه یا دومایی که 12 سالب 12 کومی 3 چند درک بومه سالب نه کیش درسته اوه برای خود اوه ملک دان همی وکر و ما ایک مجربان و همی خلط درکت بس یا دومایی که درست بومه درکت برسه برای خود سالب نه مراد نیوه سالب نه کیش که 12 3 لک دان 12 3 و 6 و سالب 12 کومی 3 دی چه درکت سالب نه نکم کنه کوانه ده 12 3 بسیاری 25 اکس دو جای کومی ده اکس جب چند 24 او جب ریکا طاقی کرنه دی کوانه ده کی دی بجی موجب لکدان موجب لکدان سالب اکس 24 اشکی رو آتیه 24 دی بجی 24 لکدانی ایک 3 لکدانی 8 اوج ده 24 و 4 لکدانی 6 و 2 لکدانی 12 ام ایک جاربینه که برای خواب ده کیش که ده پرسوا یا راده نیوی در کبت او درسته کوانه ده موجب سالب یعنی های منوه که کن امه جبن راده نیوی چیه؟ موجبه یعنی هما موجب امه کن جماره مازنترین موجب 24 جب چن ایک بتا چن 23 او خلطه ندرسته اویم نوبن 8 جب چن 3 یکسان ده 5 برای خواب ده ندرکت ده او جب ندرسته 6 جب چن 4 ده چند درکت 2 او جب ندرسته 12 جب چن 2 درکت ده او درکت درسته راده یعنی بید چند درکت بومه 12 2